السلام علیکم ورحمۃ اللہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ اولم یروا الی الارض کم انبتنا فیہا من کل زوج کریم ان فی ذلک لآیۃ وما کان اکثرہم مؤمنین وان ربک لہو العزیز الرحیم۔ وان ربک لہو العزیز الرحیم۔ واذ نادی ربک موسی ان ائت القوم الظالمین قوم فرعون الا تتقون؟ قال رب انی اخاف ان یکذبون ویضیق صدری ولا ینطلق لسانی فارسل الی ہارون ولہم علی ذنب فاخاف ان یقتلون۔ قال کلا کلا فاذهبا بآیاتنا انا معکم مستمعون۔ سبحانك لا علم لنا الا ما علمتنا انك انت العليم الحكيم۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم اما بعد۔ فسوف یأتیہم انباء ما کانوا بہ یستہزئون۔ آ و بیت و بوتا، بوگا ایں، ہر وقت بی۔ اے انسان چہ بلا، ہاں؟ اولم یروا الی الارض، ایشاں اے زمین نہ چارتا، نہ دیستگ اے زمین ءِ گورا۔ زمین ءِ سرا ایشانی چم نہ کپتگ انت، اے ملکیں زمین ءِ سرا، اے تل و پٹ و میدان و گیابان و کور و شیپاں، اے تلاراں، اے کوہ دیماں، اے نگوراں، اے ایشاں نہ دیست۔ اولم یروا الی الارض، نہ چارت اشاں زمین ءِ گورا۔ کم انبتنا فیہا من کل زوج کریم۔ چنکدر اللہ فرمانے کہ من رودینتا ہمے زمین ءِ تہا شر شریں، براہداریں، ڈولداریں، تامداریں، فائدہ مندیں چیز، ہر چیز۔ کمالیں پٹ و گیابان پر، قسمہ قسمیں درخت و دار، قسمہ قسمیں پل و لاڑ، قسمہ قسمیں مزن و کسانیں درخت و دار۔ چنکہ حساب کرتگ کسی زانت اشانی مقدار؟ فرمان کہ ان فی ذلک لآیہ، و اے چیز کہ من اللہ زمین ءَ را حکم داتا کہ برودینیتش، اے زمین ہم اللہ ءِ قدرتانی نشانی، و ہمے چیز کہ اودا رودنت، اے ہم اللہ ءِ فضل و کرم و قدرتانی نشانی، و اے فرمان کہ کاینت پیغمبرانی سرا و امتانا، اے ہم اللہ ءِ فضل و کرم و مہربانیانی نشانی انت۔ اے نشانی کہ ہمشانی گورا بیا۔ سورہ فرقان ءَ رند کہ فرق بیت حق و باطل ءِ درمیان ءَ، بیا حق ءِ گورا۔ ان فی ذلک لآیہ، ہمیش حق۔ و اے درا آیت انت و نشانی اللہ ءِ قدرت۔ کسے کہ زندگ انت تو ہور و باران و بارندگی کہ پہ وقت و موسم بنت شر گندی۔ لہتے ملکاں کہ آیانی آب و ہوا درمیان انت، نہ سک سرد نہ سک گرم۔ آیانی تہا ہر وقت ما گندن کہ درہچ و دار سال ءِ تہا دو بار تاک ریچنت یا شاہڑ و ناڑ نوکیں رودیننت۔ و تاکش تی بگت مکمل نہ ریچن۔ آ کہ سکیں سردیں ملکاں زمستان ءَ آیانی تیوگیں تاک ماک درا رچنت و ہشکیں دارے مکنت و ایر۔ پدا کرائی و بہارگاہانی موسم کہ نزیک آیان بی، پدا ہمے گندے درچک ءِ کرا، اڑے انچکیں یک چیزکے بوگکے بنا، ہمیشی چہ ہمدا ردی یک بلاہیں شاہڑی بی، بلاہیں درہچے یک حصہ ای بیت، ہمشی یکے گڈی تو پہ وتا لوگی بندی، یکے منگی کنتی، یکے کاپری کنتی، یکے چے، یکے چے۔ ہمے پہ مئے پل و لاڑ، ہمے کاہک و بوچک ہزار قسمیں کہ ردنت چہ زمین۔ این کسے ناما وا کس نزان۔ بلے ہر یکے را یک نامے ہم بر۔ وعلم آدم الاسماء كلها، انت اے تمام انانی نام شامل، نام و خاصیت۔ یکے لاپ درد شریں، یکے چمدور شریں، یکے تپا شریں، یکے فلان شریں۔ چی چی برکتاں۔ چہ ہما روچی چہ حضرت آدم علیہ السلام تا روچ مرچی گلدر و چارماہنگ و ہیشرک و فلان و فلان و فلان دوائانی شکل استعمال بنت، کارمرز کنگ۔